پریشان تھی ونڄے، یا اے نحوسی کتا ہے گا، ایں کتے کوں مار ݙیو، اے کیوں آواز نکالدے، اے اذان دے ٹائم کیوں روندے؟ ایندی ݙو وجوہات ہن۔ پہلی وجہ اے ہے کہ جی اساں قرآن دی آیت کریمہ پڑھے کہ ہو سڳدے کہ ساکوں نہیں پتہ او کیا پڑھدے، ساکوں نہیں پتہ کہ او رب نال کیا گفتگو کریندے، ساکوں نہیں کہ پتہ کہ اوندی ٻولی کیا ہے، کیا پیا آہدے، اساں کیوں گوگدان کوں ماروں؟ کیوں اساں ہک جانور دی جان گھنوں؟ اساں کیوں اوکوں نحوسی آکھوں؟ کیا بے نمازیاں کولوں کوئی ودھ کے نحوسی ہے گا؟ تے بے نمازی زندہ رہ سڳدن تے او غریب کوں کیوں نہیں زندہ رہݨ ݙیندے؟ پہلی وجہ ہے کہ ولکن لا تفقہون تسبیحہم، او تسبیح بیان کرن جیندی تہاکوں سمجھ کائنی۔ صاف ظاہر ہے، او رونن، چیخدن یا چلانن، جو بھی انداز ہے اوندا، او رب نال ہم کلام تھین، تہاکوں تاں کجھ نہیں آہدے نا۔ تساں انہیں کوں کیوں پریشان پئے کریندے یا کیوں پریشان تھیندے وے؟ نہیں ضرورت پریشان تھیوݨ دی۔ ݙوجھی، فقہائے کرام نے اے وی ݙسے کہ اے کتے کیوں رونن، ایندی وجہ اے ہوندی ہے، بلکہ حدیث پاک ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ حدیث دے راوی ہن، آپ فرمیندن کہ جیڑھے ویلے اذان تھیندی ہے، اذان دے ٹائم اتھاں اگر شیطان کھڑا ہوندے، شیطان اذان سݨ کے بھڄدے، گوز ماردا ہویا، گوز ماردا ہویا بھڄدے۔ گوز پتہ ہے کیا آہدن؟ جیکوں آہدن کہ پݙ مریندا ہویا، ہوا خارج کریندا ہویا، گوز کوں آہدن۔ ہوا خارج کریندا ہویا بھڄدے، تے او جانور وی ݙیہدن، ساکوں تاں نہیں ݙسدا، او جانور ݙیہدن، اونکوں ݙیکھ کے پھر او روندن یا اونکوں ݙیکھ تے بھونکدن۔ وی شیطان کوں ݙیکھ تے، اونکوں بھڄدا ہویا ݙیکھ تے ول بھونکدن شیطان کوں۔ او کتنا بھڄدے؟ فرمایا کہ تقریباً کوئی شیطان 36 کلومیٹر، 36 کلومیٹر دور شیطان دور بھڄ ویندے۔ جتھوں آواز آندی پئی اتھوں کر گھن کے 36 کلومیٹر، یعنی تقریباً مظفر گڑھ توں وی ٹپ ویندے۔ 30، 35 کلومیٹر مظفر گڑھ ہوسی، 30 کلومیٹر۔ یعنی اتنا سپیڈ نال بھڄدے، اذان کوں سݨ کے تے او مظفر گڑھ وی ٹپ ویندے۔ اتنا دور بھڄدے شیطان، اوں شیطان کوں ݙیکھ کے پھر اے کتے بھونکدن۔ اتھوں اے وی پتہ چلدا ہے کہ یار ساݙی وستی دے اتے شیطان دا حملہ وی کافی سارا ہے کہ ہر نماز دے ٹائم شیطان موجود ہے گا، آیا کھڑا ہے، کوئی نہ کوئی رولا انہیں پاتا ہویا ہے۔ کتے وی ڈھیر سارے ہن۔ تو لہذا ہک چیز کوں ݙیکھݨ واسطے، کیونکہ بعض چیزاں ایسا ہوندین کہ انسان کوں نظر نہیں آنا، او مخلوق ݙیکھ گھندی ہے۔ جیویں ہک روایت دے اندر آندا ہے کہ اے جیڑھا بندہ مر ویندے نا، بندہ مر ویندے، اساں ایکوں چا کے غستان ویندے پئے ہوندے ہیں، بندے کوں چا کے غستان ویندے پئے ہوندے ہیں، تے رستے دے اندر او مڑدہ ساݙے نال گفتگو تاں کائنی کریندا، لیکن ساری مخلوق، انسان تے جنات کنے علاوہ باقی ساری مخلوق اوندی آواز سݨدی ہے۔ او پچھدے، یارو، میکوں کݙے چائی ویندے وے؟ میکوں کتھاں چائی ویندے وے؟ کتھاں سٹی ویندے وے؟ او روندے، چیخدے، چلاندے، لیکن انسان تے جنات کنے علاوہ باقی ہر مخلوق اوندی آواز کوں سݨدی ہے۔ تے اس وجہ کر کے اے مخلوق وی اوندی آواز کوں سݨدی ہے، شیطان کوں ݙیکھدی ہے، ول اے بھڄدے شیطان کوں، یعنی شیطان بھڄدے تے اے ݙیکھدے اوکوں بھونکدن۔ اس وجہ کر کے انہیں کوں، ایندے بارے بدگمانی یا انہیں کوں مارݨ دی کوشش نہیں کرنی چاہیے۔ ٻیا ہک اہم ہک وظیفہ وی تہاکوں ݙے چھوڑاں۔ وظیفہ اے ہے کہ بعض دفعہ دوست سوال کرن کہ یار، اساں نماز پڑھݨ کھڑدے ہیں، ساکوں بڑے وسوسے آندن۔